السلام علیکم جی، السلام علیکم پاکستان۔ میں عبدالرحمن جنجوعہ، یوٹیوب چینل گلور راجگان تو تساں نی خدمت وچ حاضر ہاں جی۔ سب تو پہلے امید کرنے تمام دوست ٹھیک ہوسن، فٹ ہوسن اور جناب خیریت نال ہوسن۔ پردیسیاں کی عید مبارک ایک واری پھر جناب، اس تو پہلے بھی اساں عید مبارک دئی چکے ہاں۔ اج جناب ساڑا آخری روزہ وا، آخری افطاری ہے اور تقریباً 5-6 منٹ رہنے روزہ افطاری کرنے کی۔ بس ہن روزہ افطاری نا جڑا آخری سارن بنسی، او تساں کی تھوڑا جا آواز سناساں۔ اور اس تو بعد حاجی صاحب نی ڈیوٹی میں لائی جناب، میں بھی انشاءاللہ ہوساں۔ ایک کیمرہ مینی بدر اور حاجی صاحب کی آخیا تساں کیمرہ مینی کرسو، کیونکہ اعتکاف والے کی جناب اساں ٹھالساں تو او نظارہ تساں کی جلے اعتکاف بھالے سے تو اس ٹائم بھی نظارہ کرایا سا۔ تو ہن اعتکاف ٹھالے نا بھی اساں نا دل آ، اور بالخصوص انگلینڈ تو کچھ دوستاں نی فرمائش ہی کہ اے منظر بھی ریکارڈ کرسو، تے او بھی انشاءاللہ کرساں۔ تے دعا فرماؤ اللہ پاک ساڑیاں عبادتاں کی اپنی بارگاہ چ قبول فرمائے اور زندگی وفا کیتی، پتہ نہیں نیکسٹ رمضان ساڑے کی میسر ایسی نہ ایسی۔ بہرحال جتنی عبادت کیتی پوری دنیا وچ جس جس ایمان والے عبادت کی، اللہ پاک اس بندے نی عبادت کی قبول فرمائے۔ ہن بس روزہ افطاری نا تساں کی نظارہ کراساں، اس تو بعد اعتکاف والا۔ جڑے چینل پر ساڑے احباب نویں وے او ساڑے چینل کی جناب سبسکرائب کری کنو، خوبصورت ویڈیو شروع کرنے ہیں جی۔ اے جناب آخری رول ہے جناب، کھان لگے ہاں۔ تے ویسے پورے سال ہی بندہ سموسے پکوڑے کھانا رہنا، لیکن رمضان ہی جڑے سموسے پکوڑے اور جناب اے چاٹ ہوئی گیا، اے کھجوراں ہوئی گیا، اے فروٹ چاٹ ہوئی گیا، انہاں نا مزیدار اور اس وچ برکت ایسی ہونی کہ جتنے پکوڑے سموسے تساں کھاسو، او جناب تساں نا نہ تکلیف دینا، اتنا کوئی مسئلہ ہاں، نہیں۔ بالکل تکلیف کچھ نہیں دینی۔ اور سارا کچھ سسٹم جڑا نا، رمضان تو علاوہ کافی سارے مسائل ہوئی جانے، یہ چیزاں کھاؤ۔ پیٹ خراب ہوئی لیکن جانے۔ الحمدللہ رمضان نیاں برکتاں ہی، اج رمضان ساڑے کول رخصت ہونا پیا۔ اللہ پاک ساڑیاں عبادتاں کی قبول فرمائے۔ یقین جانیو دل بڑا غمگین آ۔ بظاہر اگے نیکسٹ جڑا اچھنے آلا دن آ، خوشی آلا دن آ، انعام آلا دن آ، لیکن رمضان ساڑے کول رخصت ہونا پیا۔ اللہ پاک ساڑیاں عبادتاں کی اپنی بارگاہ چ قبول فرمائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ روزہ افطار نی دعا جی۔ اے میرے اللہ، میں نے روزہ رکھا تیرے لیے اور ایمان لایا تجھ پر اور بھروسہ کیا تجھ پر اور افطار کیا تیرے رزق پر۔ آخری افطاری، اللہ پاک ساڈے روزے رکھنا اپنی بارگاہ چ قبول فرمائے۔ سارن بجنا پے گیا۔ اللہ پاک معتکف حضرات نا اعتکاف کرنا قبول فرمائے جی۔ ہن جتنے بھی احباب اعتکاف بیٹھے سے، انہاں کی جناب نماز مغرب تو بعد اساں جناب ٹھالی چھوڑیا اور تمام احباب ساریاں کی ملنے پے۔ اللہ پاک انہاں نی اس عبادت کی اور تمام روزے رکھنے آلے نے روزے رکھنا اپنی بارگاہ قبول فرمائے۔ اے جناب سردار اعجاز صاحب اعتکاف بیٹھے جی، ساڑے ماموں ہے۔ انہاں ہار ماڑے گلے چ بائی چھوڑیا۔ کیسا سفر رہیا سر؟ الحمدللہ۔ ٹھیک رہیا، اللہ پاک اعتکاف قبول کرے۔ جی دوستو، اج ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ زندگی وفا کیتی، ایک نوی ویڈیو نال، ایک نویں ولاگ نال تساں نی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ ہسنے رہو، وسنے رہو، میرا مالک تساں کی اپنی حفظ و امان ہی رکھے جی۔ اللہ سوہنے دے حوالے۔